أشتته كما خزبل جنا عيرخبن نما أزاخفتو نقر ما خي أفكره بزم خنيات كانت تذكره ودنا باخي لأخو نابلي مصحف قداسينا زدنقل مريم قصعة إذا بمبال عبيت عدنا مريم ولايت أملا نختكون كاب كلنا نستين لعلي تحرير سمين دمون طميتو معراب كل معازن علم أميتو خما ختبلس جن أي رخبن النابلي مصحف قداسينا قصعة لبيه يركب مالك قال عمنتن قدست دنقل مريم أخبرونيهم من ملاداون حطنيهم إذن الصم بستجاننا زنا سوا من الوقت نتنا كاتليخ زبالة أخبرت زتجان المخبار مريم نمسان يخون نصاص كم تا بدحرتي حياو كابا مسوتكم نجر زي بالله قراب نقاق حياة ناولو يزارو قال يوم كا بدفرت حفتنا يبلو نماري توسخخا اتم نصوم كم زسعب زبلوا بدحر الدت قويتانا يس كريستوس مسيسيف صراواي كم بعلت بيتو تقميطا تاو قلعتون وليدا احوات يسوس ويكا احوات قويتا زبل سيامون كوا يركب كوم خان الصوم نتي بيت كريستيان قدس دنقل مريم زحابتا مصوعي اسمات يقاوموا نزي زي مخبار تقاومهم نوغلاسكا اب كندي خمتي ملاخ زبسرا ملته صقايلم زصوعوا ترغم قيرم زتصقوت الى يم زصوعوا ملته صقا كند زبلو زتصقوت الى مصوعوا كمو اب كندي ولاديت املاح زبلو سيتوكس مبال اد يسوس الى يم زصوعوا اكند ولاديت املاح زبلوا اد يسوس الى يم زصوعوا كبرت دنقل مريم إذا أقدس مصحف استسند أخلي وردت باريوري ما إنه خاف حجين ده ولدو كلهم ولدو بسعة قبل خيامه يخبل استرخ سلذي كابز عبي مجلس يبلهم نتهم سبات زنا أسوأ زمل سذي كابز مل سذي زعبي عيركبني كاب جزيل دت كرسة جميل وردت باريوري ما إنه كاب حجي كلهم ولدتات بسعة قبل خيامه يبلغ لقاس وانجلاوي معرف حدا 4 شمت إذا كلهم ولدتات تبلقل إذا خاب جزيل دات كرسة جميرو يسام وداتها زمان زقصل أخبارات قدست دنقل مريم أده كابتي حدا كابت عقداسة هايمانتو مبرحكم زخانة زملكت إيو كساب زبن مجرشا زبن مالك نساعد مز دفقت بحق خابت صحف نصورت دنقل مريم زسفرلنا تقدسي السابية زبالتاي نساعد مز دفقت كند أدياخ تخوني يانيرا عدو قويتا ناواي كتمسس أزي كابي يخونا اللي إنه هذا نص السلام تاخي مسمعكو أبكر سي السان بحقوس تسراسرة كتب لي أترخيبا هذا كاب سلاسان سلستن 4 لقاس وانجلاو هذا سلاسان سلستن كسا 4 كن ريو مثلين نصاب عدم زدفت يانيرا الصابيت سعبي زبلت يانيرا سلازي انت إلى عدو قويتاي كتب لي أترخيبا عدو قويتاي ناباي كتمتصي إذا كابي خون اللي نهود نص السلام تاخم السماعكو أبكر سي تحطان بحقوس تسراسره اختبر ترخيبا أبزيتي السابيت قال سلام تا مريم السمعت تحطان أبكر سا تسراسره نيال سابيت قا منفس قدوس مليء واي سلازي بعد مريم كان عقاتكم منفس قدس تملاكم كتملاكم يا منفس قدس نابع طرح نتأمت كبري أبريش خبري كتبنا قدس دنقل مريم كاب سبات رح يكونتن كبري زرخبة كمون كم ملاخ تخبري رخيبة زكاة أبتي ملاخ جبريل سلام زبل الله وان بريه الله
اتملاخنا تنسا ذنبرت أتيو سلام نأخي أو ملت تصقع እግዚአብሔር ምስራኺዩ ንስኺ ካብ ኩለና ንስቴ ዝተባረኪ እኺ ኽብላ ይተረኺቡ መላእኽቲ ጥራሕ ኸማን ከይተረፈ ዘኽበርዋ ዮመ ነዛ ማርያም እዚኣ እታ ካብ ጥንቲ ብርኽቲ እኺ እትብል ቃል ኣብቲ ኤልሳቤጥ ሰላም ዝበለትላ እዋን ተደጊማላ ኣብ ሉቃስ 1:42 ንምስውዓል ኣብቲ ስርዓት ኣዘራርባ መልኣኽ ንቅድስቲ ድንግል ማርያም ካብቲ ምስ ዘካርያስ ካህን ዝነበረ ኣዘራርባ ኣዝዩ ፍልይ ዝበለ እዩ ነይሩ እቲ መልኣኽ ከዓ ከምዚ ይበሎ ዘካርያስ ጸሎትካ ተሰሚዕልካ እዩ እሞ ኣይትፍራህ ይኽብሎ ዝተረኽበ ንማርያም ግን ማርያም ሰላም እዩ ዝበላ ሰላም ኢሉ ጀሚሩ ቅዱስ ባሲልዮስ እንታይ ይብሉ ኦ ቅድስቲ ድንግል ማርያም ሓደ ሰብ ኩሉ ጥዑም ውዳሴ ንዓኺ ብምቕራቡ ኣይጋገን እዩ እንተኾነ ግን ንዕብየትክ ዝኣክል ኣይኮነን ይብል እቲ ንገልጾ ኣነ ንስኻትኩም ንዕብየታሲ ዝስንክፍ እውን ኣይኮነን ዝገልጽ እውን ኣይኮነን ሓቢርና ደኣ ዝያዳ ንግለጽ ኣሕዋተይ ሓቢርና ከማውን ቅዱስ አጎስጢኖስ እንታይ ይብል ናይቲ ዘይርአ ኣምላኽ ኣምሳል እያ ይብላ ናይቲ ዘይርአ ኣምሳል እያ ይብላ ብምባል ሰማያዊ ማዕረጋ ይገልጽ እዛ ማርያም እዚኣ ናይቲ ዘይርአ ኣምላኽ ኣምሳል እያ ይብላ ብምባል ሰማያዊ ማዕረጋ ሰማያዊ ክብረታ ይገልጽ ቅዱስ አንጦኒዮስ ቅዱስ አጎስጢኖስ ቅዱስ ቦናቨንቱራ ካስተባህለ ብዘይ መጠን ዓባይ ኢሉ ይገልጾ በቃ ዕቤታ ብዘይ መጠን ዓባይ ብዘይ መጠን ልዕልቲ ኢሉ ጥራሕ ጠጠው ይብል ክገልጽ ንኣዝ ገልጽ ቃላት የብለይን ኢሉ ብዘይ መጠን እዚያ ዓባይ እናበለ የኽብራ ጥራሕ ነበር እንድሪያስ ተባህለኻ ግሪኻዊ ጸሓፊ ናይ ኩሉ ጽድቂ መዝገቢያ እዚኣ ኢሉ ይጽ ናይ ኩሉ ጽድቂ ዘበለ እዚኣ መዝገቢያ ይብል ቅዱስ ዮሐንስ ዘደማስቆስካ ናይ ጸጋታት ጦላያ ናይ ጸጋታት ባሕሪያ ድንግል ማርያም ልዕሉ ኩሉ ውዳሴያ ቋንቋታት ዓለም ሓቢሩውን ንውዳሴያ ኣይበቅዕን ቋንቋታት ናይ ሙሉእ ዓለም ሓቢሩውን ንኽብራ ዝገልጽ ኣይኮነን ይብል ስለዚ ሓቢሩውን ንውዳሴያሲ ኣይበቅዕን ይብል ስለዚ ብሓቂ እዚ እዩ ዘሎ ኣብ ማርያም እታ ንግስቲ ብወርቂ ዓፋር ተሰሊማ ኣብ የማንካ ትቆውም ኣላ እናበልና መዝሙር እቲ ኣብ ስብከት ወትቆውም ንግስቲ ብየማንከ እናበልና ንኾና ማለት እዩ ስለዚያ እዚኣ ብወርቂ ዓፋር ተሰሊማ ኣብ የማን ክብሪ ኣምላኽ ትቆውም እናበለ ኣብ መዝሙር ዳዊት 45:9 እቲ ኣምላኻዊ መግለጺ ኣብዚ መዝሙር ከምዚ ስዕብ ይብል ጓል ንጉስ ኩልንትና ክብርቲ እያ ክዳውንታ ወርቂ ዘውበ እዩ እናበለ እምበኣር መዝሙር ዳዊት 45:13 ይገልጽ እምበኣር ከስንሳ ንግስቲ ጓል ንጉስ እያ ስለዚ ኣብ ቤተ ክርስቲያን ናይ ቅድስቲ ድንግል ማርያም ዝምልከት ስእሊ ከማ ኸሌል ዝለበሰት ንግስቲ ጌራ ትስእላ ቦታኻ ኩሉ ግዜ ክብሪ ንዓኣ ይኹን ኣብ የማን ጎይታያ ተኽብራ ስለዚ እምበኣር ቤተ ክርስቲያን ንቅድስቲ ድንግል ማርያም ብዜማታት ከምዚ ትብል እናዜመት ብዙሓት ኣንስቲ ክብሪ ረኸባ ሓንቲ እውን እንተኾነት ካብኣ ክንድናትኪ ዝኣክል ዝረኸበት የብላ